دوہیں جہانانی سوبمندی ءِ واستہ گوں دین ءَ سیادی مھکم کنگی ایں۔ نامداریں دینی ءُ راجی کواس واجہ مفتی اختر علی گوادری ءِ چینل ءَ شمارا چہ قرآن ءُ حدیث ءِ رژناہیں کشکے ءِ بابت ءَ سرپدی ءِ ہمراہی ءَ دینی جیڑہانی پسہ ہم پہ جوانی ءَ سر باں۔ واجہ ءِ چینل ءَ سبسکرائب ءُ فالو بکن ئے تانکہ گیش ءَ چہ گیش دینی رہشونی شمارا برساں۔ حضرت فضیل ابن عیاض مشہوریں تابعی بزرگے گوستا، مزنیں بزرگے۔ یک رندے حجا شو، اودا عرفات ءَ وقتی کہ حاجیانی حالت دیستی کہ حاجی عرفات ءِ میدان ءَ زار و قطار گریوگان، زار و قطار گریوگان۔ تو ایشی ءَ وتی ساتھیاں گوشت کہ شما منا اے بگوشے کہ یک مزنیں بادشاہے بہ بیتیں، مزنیں بادشاہے بہ بیتیں، آئی کرا مزنیں تعدادی ءَ مردم بیتیں، پریا و زاری بکن، آہانی مطالبہ چی بہ بیتیں؟ بادشاہ کرا صرف اور صرف یک درہمی مطالبہ بہ بیتیں۔ آیا آ بادشاہ لاکھوں یا مزنیں تعداد اے مجمع کہ درا بادشاہ کرا بیاینتیں، یعنی صرف اور صرف یک درہمی مطالبہ بکن، تو آیا اے بادشاہ اے رنگیں مردمانی آ مطالبہ پورا کن؟ تو ساتھیاں گو یک درہمی چی گیشا چہ گیش کو لوٹیتیں، آ بادشاہ اے رنگیں مجمع عطا فرمائنیتیں۔ تو حضرت فضیل ابن عیاض رحمۃ اللہ علیہ فرمائیں کہ وقتی کہ انچو تعداد مردم بادشاہانی بادشاہ، احکم الحاکمین، رب العالمین دیما فریاد کنگایاں، دست چست کنگایاں، اللہ کرا مغفرت لوٹگایاں، تو اللہ کرا مغفرت دیگے چی اللہ کرا کمی ہستیں؟ ہمیں واسطہ اللہ تبارک و تعالی اے عرفہ روچا ہمینچو مردمانی کہ دست چستیں، اللہ رب العزت درہانی مغفرت۔ تو منی محترم، اسی توکا رسول اکرم صلی اللہ علیہ وسلم وتی یوم عرفہ بی، اللہ نبی صلی اللہ علیہ وسلم اللہ کرا دعا لوٹے کہ اے اللہ، اے حاجی یوم عرفہ ادا کاینتیں، اے اللہ، ہرچ دعائی کننتیں، اے اللہ، اشانی دراہینانی دعائینا قبول بکن اور دراہینانی واسطہ مغفرت فیصلہ بکن۔ اللہ تبارک و تعالی فوراً بشارت دا کہ اللہ رسول، ہرچ حاجی یوم عرفہ روچا، ما و شما بھی ہما حاجیانی نسبتا عرفہ روچا دعائیں اہتمام بکنیں۔ اللہ رب العزت رحمتا چے ہچ کمی نہیں۔ جیسے کہ یک اعرابی، اللہ اکبر، یک بدوی یک رند رسول اکرم صلی اللہ علیہ وسلم کرا آت، فرمائیتے، اے اللہ رسول، تو منا اے بگوش، قیامت روچ وقتے کہ لگیتیں، قیامت روچ وقتے کہ بیتیں، گڑا حساب و کتاب کئے گپتیں؟ مخلوق کے حساب و کتابا کئے گپتیں؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیت، اللہ، مخلوق حساب و کتابا اللہ گپت۔ پدا ہمیں اعرابی اور بدوا جست کو، هو بنفسه، یعنی اللہ رب العزت بنفسه وت آ روچا حساب و کتاب گی؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ نعم، هو بنفسه، اللہ تبارک و تعالی وت حساب و کتاب گی۔ فوراً بدو کندگا لگت، فضحک الاعرابی، کندگا لگت اور فرمائنتے، ان الکریم اذا قدر عفا، وقتے کہ اللہ رب العزت آ روچ حساب و کتابا وت گپتیں، تو اللہ و کریم ذاتے، بخشوک ذاتے، اور کریم اور بخشوک ذات واسطہ اشیں کہ وقتے قادر بی یک چیزی سرا، تو آ فوراً معاف کنت۔ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ بے شک اللہ رب العزت کریم ہے، بلکہ اکرم الاکرمین ہے۔ اور فرمائتے کہ اے بدوا بالکل صحیح سمجھتا، اللہ رب العزت باز معاف کنوکے۔ رسول اکرم صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ ما وقتی کہ یہ دعا کو کہ اللہ یوم عرفہ روچا ہرچ حاجی عرفاتا کئیتیں، اور ہرچی کہ یوم عرفہ ءَ دعا کنتے، اللہ دراہینانی دعایانی بھی قبول بکن اور دراہینانی واسطہ مغفرت ءِ فیصلہ بکن۔ تو اللہ رب العزت فرمائنت کہ دراہینانی واسطہ من مغفرت ءِ فیصلہ کناں، الا الظالم۔ ہاں، ہماہی کہ ظلم کتا، آہی مغفرت ءِ فیصلہ نہ کناں، جب تک کہ مظلوم ءَ چہ مظلوم ءِ حق ءَ مہ دلائیناں۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم رحمت للعالمین ذات، مہربان ذات، ظالمینانی واسطہ بھی اللہ ءِ رسول صلی اللہ علیہ وسلم آ مہربان ذات۔ اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ءَ پدا درخواست کو کہ اے اللہ، تئی خزانہ ءِ توکا چی کمی ہست؟ تئی خزانہ ءِ توکا کمی ہچ نیست۔ تو مظلوم ءَ چہ وت ظالم ءِ طرف ءَ ہمینچو داد و دہش بدے، ہمینچو عطایا بدے کہ آ مظلوم وتی ظلم ءَ ظالم ءِ گا معاف کنگ ءِ سرا مجبور ببیت۔ اے اللہ، تو ہمینچو مظلوم ءَ عطا بفرمائیں چہ وت ءَ۔ فرمائیتے اللہ رب العزت ءَ عرفہ ءِ روچ ءَ دعا قبول نہ کو۔ وقتے کہ حاجی مزدلفہ ءَ کاینت، یعنی 10 ذی الحجہ ءِ شپا کہ مزدلفہ ءَ کاینت، رسول اکرم صلی اللہ علیہ وسلم ءَ پدا دوبارہ ہمے دعا دہرائیں کہ اے اللہ، ہرچی اے روچا مغفرت ءِ دعا ءِ درخواست ءَ کنتیں، اے اللہ، آہانی مغفرت ءِ فیصلہ ءَ بفرمائیں۔ اور ظالم ءِ بارو اللہ ءِ نبی صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ اے اللہ، ظالم ءِ بھی مغفرت ءَ بفرمائیں، مظلوم ءَ چہ وتا ہمینچو عطا بفرمائیں کہ مظلوم خوش ببیتیں۔ تو اللہ مزدلفہ ءِ روچ ءَ دعا قبول۔ مزدلفہ ءِ روچ ءَ دعا وقتے کہ قبول کتے، تو حضرت عمر اور حضرت ابوبکر صدیق، دگہ صحابہ گندگا آیاں کہ رسول اکرم صلی اللہ علیہ وسلم تبسم کن، کندگیں، بچکندگیں۔ تو فرمائیتے، اے اللہ ءِ رسول، وشیں روچے، وشیں ساعتاں، وشیں وقتے، تو آخر کار کجام وجہ ایں تو اے رنگا بچکندگائے، کندگائے، وجہ چی ایں؟ تو رسول اکرم صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ من چمانی وت شیطانا گندگایاں کہ اللہ ءِ مغفرت، اللہ ءِ بخشش ہمینچو زیادہ ایں کہ اللہ رب العزت اے روچا دراہینانی مغفرت ءِ فیصلہ فرمائینگیں، شیطان وتی سرا ہاک مانیچگیں۔ شیطان فریاد کنگے، شیطان کوکار و زاری کنگے، وتی سرا ہاک پر ریچگے کہ امت محمدیہ صلی اللہ علیہ وسلم ءِ دراہیں گناہگار مروچی بخشش بیگا۔